الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ اے مرچی مئے نخبۃ الاحادیث ءِ 14می حدیث ایں کہ مصنف رحمہ اللہ ءَ آئی عنوان بیان کتا، نماز میں سورۃ فاتحہ کی اہمیت، نماز ءِ تہا سورۃ فاتحہ ءِ الحمد ءِ وانگ ءِ ارزشت۔ عن عبادة بن صامت رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب۔ عبادہ بن صامت رضی اللہ عنہ بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ہر کسے کہ الحمد ءَ نوانیت پہ آئی نماز نیست۔ اے حدیث امام بخاری ءَ و امام مسلم ءَ روایت کتا۔ عبادہ بن صامت رضی اللہ عنہ، آئی نام عبادہ بن صامت ایں، آ گیشتر وتی نام ءِ سرا مشہور ایں۔ آئی کنیت ابو الولید ایں۔ آ مدینہ ءَ پیداک بو۔ چہ ہجرت ءَ چہ پیسر مسلمان بوتگا۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گوما غزوہ بدر، احد، اے دگہ ہرچی غزواتاں درستاں گون بوتا۔ ہمے وڑا آ چہ ہما صحابیان ایں کہ آہانا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زند ءَ قرآن جمع کتگا اور قرآن مجید ءِ حافظی ءَ ہم، اور آہی اہل صفہ آں کہ اہل صفہ آہانا قرآن ءِ تعلیم دیگ بو، چہ آہانی استاذانا کہ آہانا تعلیم دا۔ وہدے کہ عمر رضی اللہ عنہ ءِ خلافت ءِ دور ات، عمر رضی اللہ عنہ ءَ شام ءِ نیمگ ءَ رہ دا کہ تاکہ ہمودا مردمانا قرآن بوانینی اور دین ءَ بسکارینی۔ ہمودا حمص ءَ آئی داشت، پدا چودا چہ دیم پہ فلسطین ءَ شو، اودا اولی قاضی ءَ فلسطین ءَ کہ آئی قضاء ءِ منصب سرا نشت و فیصلہ کو۔ پدا ہمودا فلسطین ءَ جاگہے ءَ رملہ یا قبرص، ہمودا وفات بو، 32 ہجری ءَ، لہتے گوشی 34 ءَ، 36 ءَ۔ اے ٹیما کہ وفات بو، آئی عمر 73 سال ءَ۔ آ بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب، کہ نیست نماز پہ ہمائی کہ الحمد ءَ نوانیت۔ یعنی الحمد ءِ وانگ ضروری و المی نماز ءِ تہا، بلکیں نماز ءِ یک رکنے کہ بغیر آہی نماز نہ بی۔ اے چیز ءِ تہا درستیں علماءانی اتفاق ایں کہ الحمد ءِ وانگ امام ءِ سرا، منفرد ءِ سرا ضروری و المی ایں۔ اگاں امام موانی یا منفرد ایوکا نماز وانگا موانی، آئی نماز نہ بی۔ البتہ اگاں یک مردمے امام ءِ پشتا ایں، الحمد ءَ بوانی یا موانی، ادا علمایانی اختلاف ہا۔ امام مالک اور مالکیانی مذہب، حنبلیانی مذہب ہمشیں کہ امام ءِ پشتا مردم جہری نمازاں، یعنی ہما نمازاں کہ امام گوں برزیں آواز ءَ وانی، مثلاً مغرب ءَ، عشاء ءَ، فجر ءَ، الحمد ءَ امام پشتا موانی۔ البتہ ظہر ءَ و عصر ءَ بوانی، وہدے کہ امام سلو وانی، آہستہ وانی۔ البتہ امام شافعی رحمہ اللہ مذہب ہمشیں کہ الحمد ءِ وانگ مقتدی ءِ واسطہ ضروری و المی ایں، آ جہری نمازی بی شر کہ امامی گوں برزیں آواز ءَ وانی شر، یا سری نمازی بی یا امامی گوں آہستہ آواز ءَ وانی شر، یعنی ہر حالا امام ءِ پشتا الحمد ءَ بوانی۔ اور ہمے وڑا حنفیانی مذہب ہمشیں کہ آ امام ءِ پشتا ہچ وڑا الحمد ءَ مواناں، بلکہ مکمل خاموش بباں، سری نمازی بی شر یا جہری نمازی بی شر۔ اور پدا ہمے چاریں مذہبانی توکا کہ مثلاً امام مالک و احمد بن حنبل رحمہ اللہ یا مالکی و حنبلیانی مذہب ہمشیں کہ سری نماز ءَ وانگ بی، جہری ءَ وانگ مہ بی۔ امام شافعی رحمہ اللہ گوشی کہ جہری و سریاں وانگ بہ بی۔ ابو حنیفہ رحمہ اللہ، حنفیانی مذہب ہمشیں کہ وانگ مہ بی۔ پدا اے مذہبانی تہا ہم وت مہ وتا اختلاف ہا۔ انچو کہ چہ حنفیانی علمایاں علامہ کرمانی سیرت الاولیاء تہا گوشی کہ شیخ کہ نظام الدین بن احمد بن علی یک مشہوریں ولی ءَ ہندے کہ حنفی ءَ، بیان فرمائنی، ولكنه كان يجوز قراءة الفاتحة خلف الإمام في الصلاة وكان يقرأها في نفسه، کہ علامہ نظام الدین بن احمد بن علی، آ حنفی یک مشہوریں عالم و ولی، آئی اے چیز ءَ جواز داتا کہ مردم امام ءِ پشتا مقتدی الحمد ءَ بوانی اور بلکیں وتی ونتہ ہم۔ حنفیانی عالمے۔ ہمے وڑا شیخ عبدالباقی نقشبندی ءَ بیان فرمائنی، كان يقرأ الفاتحة خلف الإمام في الصلاة، کہ آئی ہم امام ءِ پشتا الحمد ونتا۔ ہمے وڑا علامہ انور شاہ کشمیری فیض الباری ءِ تہا گوشی، وأما الإمام أبو حنيفة رحمه الله تعالى فالمحقق عندي من مذهبه أنه هجر عن القراءة في الجهرية وأجاز بها في السرية۔ علامہ انور شاہ کشمیری رحمہ اللہ فیض الباری ءِ تہا گوشی، امام ابو حنیفہ رحمہ اللہ ءِ مذہب منی نزیک ءَ و تحقیق ءَ ہمیش انت کہ جہری نمازانی تہا مقتدی چہ قرائت ءَ منع اتکگ و سری نمازانی تہا مقتدی ءَ الحمد وانگ ءِ اجازت داتگ۔ ہاں، دگہ بازیں علماء ہا الحمد ءِ وانگ ءِ ہم اجازت ءَ دیاں۔ اگاں ما ادلہ ہم بچاریں، صحیح تر و شتریں مذہب امام شافعی رحمہ اللہ ئیگیں کہ الحمد جہری و سری نمازانی تہا وانگ بہ بی، یعنی امام منفردیں مقتدی الحمد بوانی۔ پرچہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب، نیست نماز پہ ہمائی کہ الحمد نوانیت۔ الا حرف نفی ایں۔ لا صلاة، صلاة لفظ ادا نکرہ اتکا۔ ما بچاریں اصولیانی نزدیک ءَ اگاں نفی ءَ رند نکرہ صیغہ اتک عام بیت، انچو کہ ما گوشیں لا الہ، نیستیں الہ، نیستیں معبود برحق الا اللہ، بغیر الہ، بغیر اللہ۔ ہمے وڑا لا صلاة، نیستیں نماز بغیر ہمائی کہ الحمد ءَ وانی، یعنی بغیر الحمد ءَ نماز نہ بی۔ اے لا نفی صیغہ ایں اور صلاة نکرہ اتکا۔ وقتی کہ نکرہ چہ نفی ءَ چہ بعد بیتیں، عام بیت، عموم دلالت کن، یعنی ہچ نمازے بغیر الحمد ءَ بوت نہ کن۔ آ نفلی نمازے یا فرضے یا عید نمازیں یا جنازہ نمازیں یا استسقاء نمازیں یا امامیں یا مقتدییں یا ایوکا نماز وانگائیں یا جہری نمازے یا سری نمازے، اے عامیں درستیں نمازانی تہا الحمد وانگ ضروری و المی ایں۔ ہمے وڑا دگہ حدیثے ابن حبان دارقطنی ءَ روایت کتا، ءَ بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو، لا تجزئ صلاة لا يقرأ فيها بفاتحة الكتاب، ہچ نمازے اللہ ءِ کرا قابل قبول نہ ایں کہ آئی تہا الحمد وانگ نہ بی۔ ہمے وڑا دگہ روایتے امام ابو داؤد، امام ترمذی ءَ مسند احمد ءَ روایت کتا، چہ عبادہ بن صامت رضی اللہ عنہ ءَ بیان فرمائنی، ما پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ پشتا فجر نماز ءَ وانگا اتیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ قرائت گران لگے۔ وہدے کہ نماز ءَ چہ سلام دا، گوشت، لعلکم تقرؤون خلف امامکم، یعنی منا امید ہا یا ما امید کناں کہ شما امام ءِ پشتا وانگا گوں۔ صحابیاں بیان فرمائنت، نعم هذا یا رسول اللہ، اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہاں، ما وانگا ایں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا تفعلوا الا بفاتحة الكتاب فإنه لا صلاة الا بها۔ گوشتے، امام ءِ پشتا ہچی موانے بغیر الحمد ءَ، کہ بغیر الحمد ءَ نماز نہ بی۔ اے فجر ءِ نماز ایں، جہری نماز ایں، یعنی امام گوں برزیں آوازاں وانگا ایں، پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابیاں حکم دیگا ایں کہ الحمد ءَ بوانے، و کہ جہری نماز ءَ آواز ءَ تیز وانگا ایں امام کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم الحمد ءِ وانگ ءِ حکم ءَ داں، تو سری نمازاں ظہر و عصر ءَ اولاتر الحمد وانگی مقتدی ءَ۔ ہمے وڑا ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمائنی کہ ما اشکو چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، آئی گوشت، من صلى صلاة لم يقرأ فيها بأم الكتاب فهي خداج ثلاثا غير تمام۔ ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمانی، من چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشکو، آئی گو ہر کسے کہ نماز بکن الحمد موانی، آئی نماز خداجن، خداجن معنی ناقص، ای غیر تمام، کہ آئی نماز پورا نہ ایں۔ خداج ہمے وڑا اندے ما اگیں ہشتر چکے کاری نیم توام بی مکشیں یا پسے چکے کاری پورا نہ انت تو مری مکشیں گیجوکے توام نہ انت، ہمے وڑا بزاں آہی نماز توام نہ انت۔ تو ابو ہریرہ رضی اللہ عنہ جست کنگ بو، انا نکون وراء الامام، اہنگو یا ابا ہریرہ، اگاں ما امام ءِ پشتا بوتیں انگت الحمد بوانیں؟ فقال اقرأ بها فی نفسک، فرمائتے ہاں، امام ءِ پشتا ہم الحمد آستو آستویا وانان کن بوانے۔ اے حدیث امام مسلم ءَ روایت کتا، ابو داؤد ءَ، ترمذی ءَ، ابن ماجہ ءَ، مسند احمد ءَ۔ ہمے وڑا یزید بن شریک آہی عمر رضی اللہ عنہ ءَ جست کو، امام ءِ پشتا الحمد ءِ وانگ ءِ، گوشتی، اقرأ بفاتحة الکتاب۔ عمر رضی اللہ عنہ ءَ گو کہ الحمد امام ءِ پشتا بوان۔ قلت وان کنت انت، گوشتی من گو عمر رضی اللہ عنہ اگر تو وت امام بوتے؟ قال وان کنت انا، گوشتی اگر ما امام باں منی پشتا ہم بزاں الحمد بوان۔ قلت وان جہرت، من گو اگاں تو تیز نماز وانگا، یعنی گوں آواز برزیں، مثلاً مغربیں، عشاءیں، فجریں؟ قال وان جہرت، گوشتی اگاں من تیز وانگایاں ہم الحمد بوان۔ اے حدیث امام بیہقی ءَ روایت کتا، حاکم ءَ روایت کتا، دارقطنی ءَ روایت کتا، اور گوشی، رواته كلهم ثقات وصدوق، کہ ایشی ہرچی راویاں سند ءِ تہا آ درو صحیحاں، ثابتاں، ثقہ آں۔ اور ہمے وڑا امام بخاری و امام مسلم ءَ اے حدیث ءِ ہرچی کہ راوی انت، درو آ گوشاں صحیح انت و ثقہ آں، امام بخاری، امام مسلم چمشاں چی حجت زوراں۔ چدا چی ہمے معلوم بی کہ امام ءِ پشتا ہم الحمد ءِ وانگ ضروری و المی ایں۔ اور امام البانی رحمہ اللہ ءَ ہم اے حدیث صحیح کتا، یعنی مقتدی ءِ واسطہ یا امام ءِ واسطہ یا منفرد ءِ واسطہ یا جہری نمازے، سری نمازے، جنازہ، استسقاء، روچگر ءِ نمازے، الحمد ءِ وانگ ضروری و المی ایں۔